رسول الله اجازت ملي هن دشمن کي مان ٿو ختم ڪري اچان. ٻيو دفعو ٽيون دفعو مصطفيٰ جي ذات اجازت ڏني آ. علي سائين اٿي آيو آ. علي سائين جي 14 سال عمر آ. سبحان الله. ڏاڏي چيو علي سائين جي عمر 14 سال آ. پاڻ فرمائنس ٿا او ڪافر يا ته ڪلمو پڙهه مسلمان ٿي يا جنگ وار جي تون ڪير ٿيندو آن ننڍو ٿو ڏسجين جواني تي ترس کا منهنجي آڏو وڏا وڏا پهلوان شڪست کائي ويا پنهنجو تعارف ڪراء علي سائين ڇا ٿو تعارف ڪرائي سبحان الله. سبحان الله. علي سائين جو شان بيان ڪبو پر جيئن قرآن ۽ حديث بيان ڪيو آ زبان آ ائين ڪبو جيئن مصطفيٰ بيان ڪيو آ ائين ڪبو علي ڇا ٿو چوي ڪهان مجھ ڪو علي ڪهتي هين ڪي بنده خدا ڪا هون ميري اتني هي دعويٰ هي ڪي خادم مصطفيٰ ڪا هون. اها ئي دعويٰ آهي الله جو ٻانهو آهيان مصطفيٰ جو غلام آهيان. وار ڳالهه ڪر علي سائين ٿو چويس يا ڪلمو پڙهه يا ته وار ڪر. هن چيو ته مان ڪلمو نه پڙهندس جنگ ڪندس. علي سائين چيس ته ٺيڪ آ. هو ٿو چوي ته ڀلا مان پهريون وار ڪيان. علي سائين چيس ته اسان نه ڪنداسين. اسلام ۾ پهريون وار ناهي. توکي موڪلان ٿو وار ڪر. هن وار ڪيو. علي ڍال ڏني. علي سائين چيس اچئي ٿو حيدر قرار جو وار. سبحان الله. سبحان الله. ميلاد نه ڪر ياري نه ڪر جو اچئي ٿو حيدر قرار جو غلام ڀڄ. سبحان الله. دل کولي چئو سبحان الله. جو اچئي ٿو علي جو غلام ڀڄي جان ڇڏا. الله جا ٻانهو علي المرتضيٰ جو جن مهل وار هليو آ جنگ لڳي رهي آ ڪشتي هلي رهي آ منهنجو مصطفيٰ اٿي بيٺو آ اٿي بيهي منهنجي مصطفيٰ فرمايو خدا جي ذات جو قسم آ اي صحابيو مڪمل ايمان ۽ مڪمل ڪفر لڙي رهيا آهن يعني علي مڪمل ايمان آ ۽ ڪافر مڪمل ڪفر آهي ۽ جڏهن لڙائي ٿي ان جي مٿي تي ستن مڻن جي توب هو، زرهه هئي، ڪٽي گهوڙي کي، تل کي، پتل کي وٽ تي ٺڪاء وٺي ڪيائين. مصطفيٰ ڪريم جي ذات فرمايو، علي! قيامت تائين اچڻ وارن منهنجي امت جون نيڪيون هڪڙي پاسي، تنهنجو اهو وار هڪڙي پاسي آهي. سبحان الله سبحان الله سبحان الله. توکي ڪهڙي خبر آهي علي جي عظمت جي؟ سبحان الله. جنهن ۾ لوڙهي.